پريتم توکي ڪيئن پرچايان پريتم. توکي شام ريجهايان پريتم. توکي شام ريجهايان پريتم. توکي ڪيئن پرچايان پريتم. توکي ڪيئن پرچايان پريتم. تون سڀ ڪجهه مان ڪجهه به نه ساجن. تون سڀ ڪجهه مان ڪجهه به نه ساجن. تون منهنجي جيون جو جيون. تون منهنجي جيون جو جيون. تون ٿي چنڊ چڪور مان بڻجان. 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 اڏندي عمر گذاريان پريتم. اڏندي عمر گذاريان پريتم. توکي شام ريجهايان پريتم. توکي شام ريجهايان پريتم. توکي ڪيئن پرچايان پريتم. توکي ڪيئن پرچايان پريتم. پاڻ وڃائي توکي پايان. پاڻ وڃائي توکي پايان. پاڻ وڃائي توکي پايان. پاڻ وڃائي توکي پايان. توکي پائي پاڻ وڃايان. توکي پائي پاڻ وڃايان. تون به تون ٿي مان به تون ٿيان. تون به تون ٿي مان به تون ٿيان. پاڻ ۾ پاڻ سمايان پريتم. پاڻ ۾ پاڻ سمايان پريتم. توکي ڪيئن پرچايان پريتم. توکي ڪيئن پرچايان پريتم. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. پاڻ وڃائي توکي پايان. بابا فريد پرماتما کي پائڻ جي لاء ماتا کان موڪل وٺي بنواس ۾ ويو. ڪيترا سال هن پرماتما جي ڀڳتي ڪئي. هڪڙي ڏينهن پنهنجي ڌيان ۾ مگن هيو ته ڪجهه ڪٻريون مٿان گور چون چون ڪرڻ لڳيون ته هن جي ڌيان ۾ ٿورو خلل پوڻ لڳو ته هن جي وات مان نڪري وڃو توهان مري وڃو ته اهي سڀ اتي ئي ڪري پيون هيٺ. بابا فريد انهن کي چيو، ڏک ٿيو بابا فريد کي ته منهنجي چوڻ سان ئي جيڪو آهي ڪري ڪري مري وڃن. چيائين اٿي ڪري توهان هتان اڏري وڃو. وري اهي اتان جيئريون ٿي ويون ۽ اڏري هليون ويون. هي پنهنجي مستيء ۾ مگن رهيو. جڏهن ڪجهه ڏينهن کان پوء پنهنجي گهر آيو، تڏهن ماتا چئي پئي رب کي پاتو، تو پرماتما کي پاتو. چيائين مان وڏي شڪتي پاتي آهي. چيائين ڪهڙي؟ چيائين هڪڙي ڏينهن چڙيون جيڪي آهن چيچلائن پيون ۽ مان هن کي چيو مري وڃو ته منهنجي لفظ ڪڍڻ سان اهي مري ويون ۽ وري جڏهن انهن کي چيو ته اٿي اڏري وڃو ته اٿڻ سان اهي اڏي هليون ويون. تڏهن ماتا چيو ته تون ڪجهه به نه پاتو آهي. جئي شري ڪرشن. هيترا سال تون ڇا جي لاء بنواس وئين؟ چي مان ڀڳوان کي پائڻ جي لاء ويس. چي ماتا چويس پئي تون اڳ ۾ ته ٻڌائين ها نه مون کي ته تون ڀڳوان کي پائڻ جي لاء ٿو وڃين. جئي شري ڪرشن. جيڪڏهن نه تون پنهنجو پاڻ کي وڃائڻ لاء وڃين ها نه، پنهنجو پاڻ وڃائي وڃين ها ته اهو توکي لڀي وڃي ها، اهو توسان ملي وڃي ها. تون پاڻ وڃائي وئين ئي ڪو نه. هو لڀندو تڏهن آ جڏهن انسان پاڻ کي وڃائي ويندو آ. جئي شري ڪرشن. ايتري شڪتي حاصل ڪرڻ کان پوء ماتا چويس ٿي تون ڪجهه حاصل ناهي ڪيو. تون پاڻ کي. وڃايو ئي ناهي، تون پاڻ کي ختم ڪيو ئي ناهي ته ان جي پراپتي ڪيئن ٿيندي؟ هو تڏهن ملندو جڏهن اسان جو هي ماڻهپو ختم ٿي ويندو. ڪيترو اهنڪار آهي اسان جي اندر. جئي شري ڪرشنا جئي شري ڪرشنا جئي شري ڪرشنا. ماتا يشودا ڀڳوان کي چوي ٿي، مان توکي ٻڌندس. جنهن مهل ماتائون دانهون کڻي اينديون هيون ڀڳوان جون، ڀڳوان جي ليلا هئي. ڀڳوان کي مکڻ چوري ڪرڻ جي ضرورت ڪهڙي؟ هن سرشٽي جو مالڪ ٿي ڪري، ڀڳوان ڪرشن سرشٽي جو مالڪ آهي نه. اهو آئون ڪونه ٿو چوان، هي گرو گرنٿ صاحب چوي ٿو، گيتا چوي ٿي، نيتي نيتي سڀ سنت چون ٿا. گرو گرنٿ صاحب جي ٻاڻي آهي، ايڪ ڪرشن سرو ديوا، ديو ديوا ته آتما، آتما باسو ديوس جيڪو ڄاڻي ڀيو، نانڪ تاڪا داس هي، سوئي نرنجن ديو. ته هڪڙو ڪرشن ئي اهو پرم ايشور آهي. جئي شري ڪرشنا. هاڻي جيڪو سڄي سرشٽي جو مالڪ آ، ان کي مکڻ چورائڻ جي ڪهڙي ضرورت آ؟ صرف ڀڳتن کي، جن پاڻ وڃايو آهي انهن کي، اهو اهڙو پراپت ٿي ويو آهي جو انهن جي لاء ڀڳوان کي مکڻ جي چوريء جي ليلا به ڪرڻي پوي ٿي. جئي شري ڪرشن. ته هڪڙي ڏينهن گوپيون دانهن کڻي اچن ٿيون، ماتا تنگ ٿي چوي ٿي، ڪنهيا مان توکي ٻڌندس. تڏهن ڀڳوان مسڪرائي ٿو. ڀڳوان چوي ٿو، مان سان ته مون کي ڪو ٻڌي سگهيو ئي ڪانهي. جئي شري ڪرشن. ماتا چوي ٿي، مان توکي ٻڌندس. جنهن مان ڪئي آهي، ان پرماتما کي پاتو ئي ڪانهي. ميري ميري ڪيرو ڪرتي درجو ڌنسيون ڀائي، بارا جوجن شتر چلي ٿا، ديهي گرج نه کائي. صاحبن جي ٻاڻي آهي. تون منهنجي منهنجي ڇا ٿو ڪرين؟ ته هي به منهنجو آ، هي به منهنجو آ، هي به منهنجو آ. صاحب چون ٿا، ميري ميري ڪيرو ڪرتي، هي مورک ڇا تي ڪرين ٿو منهنجي منهنجي. درجوڌن سيو ڀائي، دريوڌن جيڪو راشٽرپتي مهر هستناپور جو سمراٽ هيو. 12 جوجن ڇتر چلي ٿا، جنهن جو ڪيول ڇٽ 12 جوجنن ۾ هوندو هيو. الائي ڪيترا ڪلوميٽر ٿيندا اهي. جئي شري ڪرشن. ايترو هن کي اهنڪار هيو، هو ڀڳوان کي ڄاڻي ڪونه سگهيو. ڀڳوان کي هن ڪونه سڃاتو. ڇا جي ڪري ته هن کي اهنڪار هيو ۽ جنهن وٽ اهنڪار آهي، ڀڳوان ساکيات ڌرتيء تي براجمان آهي، پر دريوڌن هن کي ايشور ڪري ڪونه ٿو سمجهي، ڇو ته هن کي اهنڪار آهي. اهنڪار وارو پرماتما کي پائي سگهي ئي ڪونه ٿو. ته صاحب چون ٿا، بارا جوجن شتر چلي ٿا، ديئي گرجن کائي. ان جو ماس ڳجهن کاڌو. جئي شري ڪرشن. ڍنڍ تي پيو ان جو لاش. تون ڇا تي منهنجو منهنجو ڪرين ٿو ڀائي. جئي شري ڪرشنا. آهي ڪجهه آهي ڇا پنهنجو. ڪيترو به گڏ ڪيون ٿا. هي ته هوس آهي هڪڙي انسان جي اندر. جئي شري ڪرشنا. جائي گا جب يهان سي ڪڇ ڀي نه پاس هوگا. دو گز ڪفن ڪا ٽڪڙا تيرا لباس هوگا. هو دو گز ڪفن ڪا ٽڪڙا تيرا لباس هوگا. ته ماتا يشودا اسان اچون ٿا ڀڳوان جي ليلائن ۾ ٿا اچون. جئي شري ڪرشن. جيڪو به 15 20 منٽ ويٺا آهيون. ڀڳوان جي ڪٿا ۾ جيڪو آنند آهي نه، صاحبن جڏهن جڏهن ڀڳوان جي ڪٿا جي واکاڻ ڪئي آ ته گرو گرنٿ صاحب ۾ ڪٿا ناهي چيو، چيو آ سن من اڪٿ ڪٿا هري نام، هي منهنجا من ٻڌ اڪٿ ڪٿائون جنهن جو ڪٿن نه ٿو ڪري سگهجي. اسان ان جو گڻگان ته ڪري سگهون ٿا، ان کي هڪ ٻئي ۾ ٻڌائي ته سگهون ٿا، پر ان کي سمجهڻ ڏاڍو مشڪل آ. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. ته ماتا يشودا چوي ٿي ڪنھن اڄ آئون توکي ٻڌندس. ڀڳوان ڊوڙي ٿو ماتا ان جي ڪڍ. ڊڪندي ڊڪندي ماتا کي پگهر لھي ويائين. ڀڳوان کي پڪڙي ناھي سگهي. چئي ٿي مان توکي پڪڙيندس. پر مان سان ڀڳوان ڪٿي ٿو لڀي. جڏھن ماتا بلڪل ٿڪجي پئي ۽ پاڻ سرينڊر ڪري ھٿ مٿي ڪري ڀڳوان کي چوڻ لڳي هي ڪنهيا! آخر تون ڪيئن پڪڙبين؟ آئون ته ٿڪجي پئي آهيان. ڀڳوان چيو ها بس تون سرينڊر ته ڪر نه. ماتا جو ايترو چوڻ ڀڳوان جو بيهڻ ڀڳوان جو پاڻ کي ماتا جي هٿ ۾ قابو ڪرائڻ. ماتا وٺي آئي ڀڳوان کي اکڙيء سان ٻڌڻ. هڪ سڀ گهر جون رسيون ماتا گڏ ڪيون. ڀڳوان اڄ مان توکي ٻڌندس. جيڪا رسي ماتا وڪڙ ڏي اها ٻه آڱر کٽي پوي. وڪڙ ڇڏائي ٻيو وڪڙ ڏي اها به ٻه آڱر کٽي پوي ڳنڍ نه ٻڌجي. سڄي گهر جون رسيون ماتا کڻي گڏ ڪيون پر ڀڳوان کي ٻڌي ڪونه سگهي ڇو ته چوي مان توکي ٻڌندس. ڀڳوان چوي ٿو مون کان پڇ. مون کان پڇ ۽ منهنجي ڀڳتن کان پڇ، مون سان ملڻ جو رستو، مون سان جڙڻ جو رستو. ڀڳوان گيتا ۾ چئي تد وڌي پري پاتيڻ پري پرسنين سيويا، وڃ مهاتمائن جي شرڻ ۾، انهن مهاتمائن جي شرڻ ۾ جيڪي توکي مون سان جوڙڻ جو رستو ٻڌائيندا. جئي شري ڪرشن. بولو بابا جهنڊا صاحب ڪي. ته ماتا نوڙيون گڏ ڪري ڪري ٿڪجي پئي ڀڳوان کي چوي ٿي ڪنهيا آخر تون ڪيئن ٻڌبين؟ تڏهن ڀڳوان چوي ٿو ائين پڇ نه ته آئون ڪيئن ٻڌبس؟ ڪاٿي پاڻ سرينڊر ته ڪر نه. پاڻ وڃائي ته سهي نه. تون پاڻ وڃايو ئي ناهي ته تون مون کي ڪيئن ٻڌي سگهندين؟ مون کي قابو ڪيئن ڪري سگهندين؟ گوپين ڀڳوان کي قابو ائين ڪيو، پاڻ وڃائي ڇڏيو. ان کي خبر ئي ڪونه پئي، تن من جي سڌ ٻڌ ڪا رهي ئي ڪونه ته اسان آهيون ڪٿي، اسين آهيون ڪير؟ ايترو انهن پاڻ وڃائي جو پاڻ ڪرشن بڻجي ويون. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. ۽ جن پاڻ وڃايو آهي انهن کي ڀڳوان کي سمرڻ جي ضرورت به ڪونه ٿي پوي، هو سديو انهن جي مک تي رهي ٿو. جئي شري ڪرشن. ته ڀڳوان چويس ٿو ماتا سڀ رسيون ڇوڙ، سڀ رسيون ماتا پري ڪري ٿي ۽ ڀڳوان چيس ٿو هي ننڍي هڪڙي ڏيڍ فوٽ جي رسي هئي، ڀڳوان چيس ٿو هاڻي اها کڻ، اها کڻي جيئن ماتا ڀڳوان کي وڪڙ ڏئي ڳنڍ ٻڌي ٿي ته ڀڳوان ان هڪ فوٽ جي رسيء ۾ پاڻ کي ٻڌائي ٿو. جئي شري ڪرشن. ڪوئي مون کان، ڀڳوان چئي ٿو مون کان تون رستو پڇ نه مون سان جڙڻ جو. پريم جي وستي ڪري ڀڳوان پاڻ کي ٻڌائي ٿو. ان ڏينهن ڀڳوان تي نالو پيو ڌامودر. ڌام ادر، ادر معنيٰ پيٽ ڌام معنيٰ رسي، جنهن جي پيٽ کي رسيء سان ٻڌو ويو. ۽ اهو نالو صاحبن ۾ ڪافي ڀيرا آيو آهي. گوپال ڌامودر دين ديال، سکمني صاحب ۾. سمر سمر نام وارنوار، نانڪ جيء ڪا ايهي آڌار. جئي شري ڪرشنا. جئي شري ڪرشنا. ڀڳوان جن پنهنجو پاڻ وڃائي ڪري ان جي پيار ۾ پاڻ قربان ڪري ڇڏيو آهي ته ڀڳوان انهن جي ڪڍ گهمي ٿو. پاسي لاڳو هر ڦري ڪهت ڪبير ڪبير. ڪبير چوي ٿو هاڻي مون کي ان کي ياد ڪرڻ جي ضرورت نه ٿي پوي، هاڻي هري مون کي ياد ڪري منهنجي ڪڍ ٿو گهمي. جئي شري ڪرشنا. جئي شري ڪرشنا. جئي شري ڪرشنا. پاڻ وڃائي توکي پايان. اسان جي نظر سديو ٻئي تي وڃي ٿي، پاڻ تي ڪونه ٿي وڃي. جڏهن ته اسان کي پنهنجو پاڻ مان ئي آنند وٺڻو آهي ۽ پنهنجو پاڻ کي ئي جوڙڻو آهي ۽ پنهنجو پاڻ کي ئي ٺاهڻو آهي. اسان کي پنهنجي ڳڻتي گهٽ ٻئي جي وڌيڪ آهي. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن ته چئو ڀائي. ڀڳوان جي نالي وٺڻ ۾ پڪائي نه ڪيو. سڀ ڳالهيون وسري وينديون پر اها ڳالهه نه وسرڻ کپي. ڪيتريون ئي ڪٿائون ڪيون، هن ڪن مان ٻڌي هيڏانهن نڪري ٿيون وڃن. جئي شري ڪرشن. صبح ڪاروبار تي ويهنداسين، هر ڪنهن کي پنهنجا ٽينشن، ڪنهن کي ڪو ڏيڻو آ، ڪو وٺڻو آ. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. ڀڳوان جي نالي وٺڻ ۾ پڪا ته آهيون اسان، پر ڀڳوان جي نالي وٺڻ ۾ پڪائي نه ڪيو. جئي شري ڪرشن. هڪڙو ڪاڪو پڪو، ٺڪر پڪو گنگا جي تٽ تي ويو. ڏسي پيو ته پنڊت بيٺا آهن، جيڪو اشنان ڪري ٿو ان کان ڏکڻا ٿا وٺن. چيائين يار پوء مان اشنان ئي نه ڪندم، ڏکڻا ڏيڻي پوندي. وڏو پڪو هيو. چيائين ٺيڪ آهي هتي رات رهون ٿا، رات جي ٽائيم پنڊت نه هوندا، مان اشنان ڪري جيڪو آهي ٽٻي هڻي ويندس. هڪڙو پنڊت هن کي تاڙيون ويٺو هو ته هي وجهه ٿو ڳولي، پنڊت هيڏي هوڏي ٿين ته مان ٽٻي ڏيان. پنڊت به هڪڙي وڻ جي هيٺان لڪي ويهي رهيو. رات جا ٻه اڍائي ٿيا، هن ڪاڪي ڏٺو ته ڪوئي به پنڊت ڪونهي. تڪڙ ۾ ڪپڙا لاهي ۽ ٽٻي ڏنئي گنگا ماتا. ٽٻي ڏنئي ۽ پنڊت به تاڙيون ويٺو ٺڪاء مٿان اچي بيٺس. چيائين ڀائي جئي شري ڪرشن مون کي ڏکڻا ڏي، تون گنگا مئيء ۾ اشنان ڪيو آ. چيائين ڀاء پڄي وئين اڍائي وڳي به. ڪاڪو سياڻو هيو. چيائين تون پنڊت ئي ناهين. ڇا هو ته پنڊت تڪڙ ۾ جو آيو ته ان کان پنهنجو سامان کڻڻ وسري ويو. تلڪ، سندور، ٿيلهو ساڻ هوندو آهي پنڊت کي. ان ڪاڪي کي ٽرڪ آئي ته مان هن کي هاڻي ڦيرائي ٿو وٺان. چي تون پنڊت ئي ناهين، ڪهڙي پڪ آ تون پنڊت آهين. توکي نه سندور آ نه تلڪ آ، ڪائي شيء توکي گڏ آهي ئي ڪونه. هن چيو هي کڻڻ ويندو تلڪ مان هيڏانهن پاسو وٺي نڪتو ويندو. پنڊت به سياڻو هيو چئي مان هن کي مهلت ڏيان ئي نٿو. پنڊت ڇا ڪيو ته گنگا ماتا جي مٽي کڻي هن جي مٿي کي تلڪ ڏنائين، چيائين گنگا جل ڪي ماٽي چندن تلڪ ڪر مان. هاڻي واڻيو ڪاڏي وڃي؟ چيائين بابا گنگا جي مٽيء کي چندن تلڪ ڪري مڃ. واڻيو چئي پيو هاڻي گنگا جي مٽيء کي گهٽ ڪيئن ڪيان؟ واقعي چندن تلڪ کان وڌيڪ آ. هاڻي اچي ڦاٿو چيائين هاڻي با ڏکڻا ڏيڻي پوندي. چيائين هاڻي گنگا جل جي مٽي جيڪڏهن چندن تلڪ ٿي سگهي ٿي ته ڇا ڪيائين؟ پنڊت کي چيائين جهول جهل جهول جهل. پنڊت جهول جهلي پنڊت جو ڪجهه ڏيندو ته اتي ڏيڏري هڪڙي ٽپا پئي ڏي. اها کڻي ڪري ان جي جهوليء ۾ وجهي چئي، چي بابا گنگا جل ڪي مينڍڪي ڪپلا گئو ڪر مان، جئي سري ڪرشن. چي گنگا جل جي ڏيڏريء کي تون ڪپلا گئو ڪري مڃ، مان چندن تلڪ مڃان ٿو مٽيء کي، باقي تون ڏيڏريء کي ڪپلا گئو ڪري نٿو مڃين، جئي سري ڪرشن. ڪهڙو تنهنجو پيار آ گنگا سان. پنڊت چيو بابا تون ڏکيو آهين. آخر ان کي ڪجهه نه ڏنئي ۽ اشنان ڪري آيو، جئي سري ڪرشن. ته توهان ايڏي پڪائي ته نه ڪيو، جئي سري ڪرشن. ڀڳوان جي نالي وٺڻ ۾ پڪائي نه ڪيو. دنيا جي هر شيء ۾ پڪائي ڪري ماڻهو ايشور ڪير سهائي ٿئي ٿو. جڏهن انسان جي سر تي پوي ٿي تڏهن ڀڳوان کي ياد ڪري ٿو. جئي سري ڪرشنا جئي سري ڪرشنا جئي سري ڪرشنا جئي سري ڪرشنا پاڻ وڃائي توکي پايان. تون به تون ٿي مان به تون ٿيان. معنيٰ آئون رهان ئي نه پرماتما صرف تون ئي تون هجين. جئي سري ڪرشنا. ڪڙو منجھ ڪڙي جيئن لوهار لپيٽ. ڀٽائي چوي ٿو ڪيئن جڙي وڃي انسان جيئن لوهار ڪڙي کي ڪڙي سان جوڙيندو آهي. منهنجو جيء جڙي تيئن سپريان سوگهو ڪيو. ائين ئي منهنجي گوپال منهنجو جيء پاڻ سان جڙي مون کي قابو ڪري ڇڏيو. اها استٿي اچي وڃي نه ڀڳوان سان پيار جي. ۽ جيستائين ان جي لاء تڙپ ناهي اٿي نه ان سان جڙڻ جي، جنهن سان ملڻو آ، اسان کي ڪراچيء وڃڻو آ، پهريان ته اسان جي دماغ ۾ ايندو نه اسان تياري وٺون اسان کي ڪراچيء وڃڻو آ. ائين آهي ناهي؟ هاڻي اسان کي ڀڳوان سان جڙڻو آ، پهريان اسان تياري ته وٺون ته اهو ان سان جڙبو ڪيئن؟ اهو اسان کي پاڻ سان ملائيندو ڪيئن؟ جئي سري ڪرشنا. اهو اسان جي هردي ۾ ويهندو ڪيئن؟ ڪيئن ويهندو؟ انسان اسان کير وٺندا آهيون ته به ان کي پنج چڪر ان ٿانء کي ڌوئندا آهيون. ڇا جي ڪري ڌوئندا آهيون ته متان کير کري نه وڃي ۽ کير جهڙي صاف شيء اسان کي ان ۾ رکڻي آهي ۽ اسان کي جو هردي ۾ ان کي ويهارڻو آهي اسان کي هردي صاف ڪرڻو پوندو. دل ڪا حجره صاف ڪر. ڏاڍو پيارو هڪڙو شعر چيو آ ڪنهن ڪويء. دل ڪا حجره صاف ڪر جانا ڪي آني ڪي ليي اري ڌيان غيرون ڪا اٺا اس ڪو بٺاني ڪي ليي ايڪ دل لاکون صنم اس سي ڀي زياده هي هوس تجھ ڪو ٺڪانا هي ڪهان اس ڪو ٺڪاني ڪي ليي اري دل ڪا حجره صاف ڪر جانا ڪي آني ڪي ليي جئي سري ڪرشن. جيستائين دل جو هي ٽڪرو صاف ناهي ٿيو نه، هي ته ڀريو پيو آهي گند سان. اهڙو دور ٿي ويو آهي، اهڙو ڏکيو دور ٿي ويو آهي. انسان انسان سان ڀلائي ته ٺهيو، انسان انسان کي دک ۾ ڏسي دکي ٿئي اهو به ٺهيو. اسان جي الٽي کوپڙي ٿي وئي آهي، اسان ٻئي کي دک ۾ ڏسون ٿا خوش ٿا ٿيون. جئي سري ڪرشن. اهڙي حالت ٿي وئي آهي نه اسان جي. ڪو تڪليف ۾ آهي ته اسان کي خوشي محسوس ٿي ٿئي. اها انسانيت ته ڪونهي. جتي احساس ناهي اتي انسانيت ڪهڙي آهي. سنت چون ٿا توهان ڪنهن کي دک مان ڇڏائي نٿا سگهو پر ڪم از ڪم توهان کي احساس ٿيڻ کپي تڏهن ئي توهان انسان آهيو. جئي سري ڪرشن. ڪو اس ۾ سڙي ٿو. توهان کي طاقت ناهي ان کي اتان کڻي ڇانو ۾ ويهارڻ جي. پر گهٽ ۾ گهٽ توهان جي هردي ۾ اهو احساس ٿيڻ کپي، توهان کي ڏک ٿيڻ کپي ان جو يار هو اس ۾ سڙي رهيو آهي، جيڪر آئون هن کي هن اس مان پري ڪيان. جئي سري ڪرشن. اهو احساس ئي ديا آهي. اهو احساس ئي ڌرم جو بيسڪ آهي. ديا ڌرم ڪا مول هي، پاپ مول اڀمان، تلسي ديا نه ڇوڙيي، جب لڳ گهٽ ۾ پران. جئي سري ڪرشن. احساس ناهي ته انسان ڪهڙو آهي. احساس بنا ماڻهو اخبار پراڻي آ. پراڻي اخبار جو ويليو هوندو آ. اها رديء ۾ ڦٽي ڪبي آ نه جئي سري ڪرشن. نئين اخبار ايندي آ شوق سان وٺندا آهيون پڙهندا آهيون. اها ٻه ڏينهن پئي هوندي آ وري اها ڪچري ۾ ڌاڻن جي سيمپل ۾ سونف جي سيمپل ۾ جئي سري ڪرشن. اخبار پراڻي آ. احساس ناهي ته ماڻهو ان جو ويليو ڪري ٿو پوي اهو ردي بڻجي وڃي ٿو. انسان اهو آ جنهن کي احساس آهي. جنهن جي هردي ۾ ڪنهن جي لاء ڪا پيڙا اتپن ٿئي ٿي ۽ سنت، سنت ته اهو آهي، اهو ٻئي جي پيڙا ڏسي ڪونه سگهندو آهي، ٻئي جي پيڙا ڏسي ڪري سنت مکڻ وانگي پگهرجي پوندو آهي. جئي سري ڪرشن. پاڻ کي روڪي ئي ناهي سگهندو، هو پاڻ کي تڪليف ۾ وجهي به ان کي ان تڪليف مان ڪڍڻ جي ڪندو آهي، تنهن جي ڪري اڄ توهان انهن جي استانن تي اچو ٿا، انهن جون ورسيون ملهايو ٿا. جئي سري ڪرشن. بولو بابا جهنڊا صاحب ڪي. جئي سري ڪرشن. جئي سري ڪرشنا. بولو ڪرشن ڪنهيا لال ڪي. بولو ڪرشن ڪنهيا لال ڪي. جئي سري ڪرشنا. پيرن ۾ فقير سائين ارجن داس لالن ۾ لال سائين ارجن داس صاحب ڪي. جئي. جهولي للي سائين ارجن داس صاحب ڪي. جئي سري ڪرشنا. ته جن وڃايو آهي پاڻ انهن پاتو آهي پريتم کي. جئي سري ڪرشنا. ۽ پريتم به انهن جو بڻجي ويو آهي. سورداس ڏسو اکين کان هاڻي اکيون ڪنهن کي نٿيون کپن. سورداس چيو ته مان ڀڳوان جا هيترا ڀڄن ٺاهيندس پر ڀڄن پورا ڪرڻ کان اڳ ئي ويچارو شانت ٿي ويو. ڀڳوان سري ڪرشن سور شام جي نالي سان ان جي اها زبان پوري ڪئي ان جا بقايا ڀڄن هو پاڻ ڀڳوان پاڻ ٺاهيا. جئي سري ڪرشن. جئي سري ڪرشن. هڪڙي ڏينهن ڀڳوان سورداس کي درشن ڏنو ۽ سورداس کي چوڻ لڳو ته آئون ڪو توکي ڪجهه ڏيڻ آيو آهيان ڪجهه مون کان وٺ. جئي سري ڪرشن. ڀڳوان جي ڀڳتن کي هن سنسار جي ڪنهن به وستوء جي گهرج ناهي هوندي، انهن کي ڪيول گهرج هوندي آهي پنهنجي دلبر جي. جئي سري ڪرشن. ڀڳوان جو ڀڳت ڀڳوان جي اترڪت ڪجهه ناهي گهرندو. هو گهرندو آهي ڪيول ان پنهنجي پياري کي، پنهنجي پريتم کي. ڏسو جنهن وقت مهاڀارت جي لڙائي ٿيڻ واري هئي ۽ ڀڳوان سري ڪرشن کان سهائتا وٺڻ جي لاء ارجن به اچي ٿو، دريوڌن به اچي ٿو. ڀڳوان آرامي آهي پلنگ تي. جئي سري ڪرشن. ارجن به بيٺو آهي. ارجن ڀڳوان جي پيرن کان بيٺو آهي. دريوڌن ڀڳوان جي مستڪ کان بيٺو آهي. ٻئي ڀڳوان کان سهائتا گهرڻ جي لاء آيا آهن. جڏهن ڀڳوان جي اک کلي ٿي، ارجن تي نظر وڃي ٿي ڀڳوان جي. جئي سري ڪرشن. ڀڳوان اٿي ٿو ۽ انهن کان پڇي ٿو توهان جي اچڻ جو ڪهڙو ڪارڻ آهي؟ تڏهن ٻئي ساڳي ڳالهه ڪن ٿا. تڏهن ڀڳوان چوي ٿو ارجن! پهريان منهنجي نظر تو تي پئي آ، پهريان تون. مون وٽ ٻه شيون آهن. هڪ طرف ڪيول آئون هوندس. صرف مان هوندس. هٿيار به ڪونه هلائيندس. نهٿيو. صرف توسان گڏ هوندس. ۽ ٻئي طرف منهنجي سڄي نارائڻي سينا هوندي. هاڻي دريوڌن چوي پيو، ڀڳوان، ڀڳوان، پهريان مان آيو آهيان، توهان جي نظر کڻي پهريان ارجن تي پئي آ، پهريان مان آيو آهيان، پهريان مون کي اهو موقعو ڏيو ته مان ڇا کڻان. پوء دريوڌن چوي پيو، ڀڳوان مون کي موقعو ڏيو ته ائين نه ته ارجن جيڪو آ، ڀڳوان جي نارائڻي سينا کڻي وڃي ۽ جنگ جيتي وڃي. ڀڳوان ته ڄاڻي ڄاڻ، هو ته سڀ راز ڄاڻن پيا. جئي سري ڪرشنا. تڏهن ارجن هٿ ٻڌي چوڻ لڳو، ڀڳوان! هي ڪنهيا مون کي ڪجهه ڪونه کپي. مون کي تنهنجي نارائڻي سينا به ڪونه کپي، تنهنجو ٻيو ڪجهه ڪونه کپي ڪنهيا، ڪيول تون مون سان گڏ هج، تون تنهنجو ساٿ کپي، تنهنجو ساٿ هوندو ته ڪنڊن جي جيڪا سيج آهي، اها به پشپ بڻجي ويندي ڪنهيا، تون منهنجو ساٿ نه ڇڏجان. جئي سري. دريوڌن جي دل ۾ خوشي ٿي، شڪر ٿيو. نهتو ڪرشن ڪجهه هلائيندو، هٿيار به ڪونه هلائيندو. چيائين، ٺيڪ آ، ٺيڪ آ، ڀڳوان ٺيڪ آهي، بس صحيح آهي. ارجن جيڪڏهن توهان کي کنيو آهي ته ٺيڪ آهي، منهنجي لاء نارائڻي سينا. ان مورک کي ڪهڙي خبر ته جتي ڪرشن آهي اتي ئي سڀ ڪجهه آهي، جتي ايشور آهي. گيتا جو آخري شلوڪ آهي. سنجي سڄي گيتا ٻڌي ڪري نرڻي ڏنو، يتر يوگيشور ڪرشن يتر پارٿ ڌنرڌر. جتي جتي يوگيشور سري ڪرشن آهي ۽ جتي. ڀڳت ارجن آهي، اتي ئي جيت آهي، اتي ئي لڪشمي آهي، اتي ئي ڪيرتي آهي. اتي ئي سڀ ڪجهه آهي. جئي شري ڪرشن. تڏهن ارجن ڀڳوان کي چيو ته ڀڳوان ڪاڏي ڪندس آئون تنهنجي نارائڻي سيوا. مون کي ته ڪيول تون کپين بس. مون کي ته تنهنجو ساٿ گهرجي بس. تون مون کان پري نه ٿي منهنجا دلبر. ايترا ڏک ڏٺا ماتا ڪنتيء. ماتا ڪنتيء جيڪي ڏک ڏٺا ڏسو توهان مهاڀارت پڙهي ڏسو ته پهاڙ سٺائين دکن جا ماتا ڪنتيء. ۽ ان کان پوء به جڏهن ڀڳوان ان کي ڪجهه ڏيڻ جي ڪري ٿو هي ماتا گهر آئون توکي ڪجهه ڏيڻ چاهيان ٿو تون سڄي زندگي ڏک ڏٺا آهن. تڏهن جهول جهلي چئي ٿي ڪنهيا جيڪڏهن تون مون کي ڪجهه ڏيڻ چاهين ٿو ته منهنجي جهوليء ۾ دکڙا ڏي، مون کي جهوليء ۾. ڪشٽ ڏي ۽ تڪليفون ڏي. تڏهن ڀڳوان جي اکين ۾ آنسو اچي ويو ته هي ڇا ٿي گهري؟ پانولي ته ناهي. سڄي عمر بوا ڏک ڏٺا آهن، سڄي عمر تڪليفون سٺيون آهن، اڃا تائين به هوء دک ۽ تڪليفون گهري ٿي. تڏهن ڀڳوان چوڻ لڳو ته ماتا توکي ڇا ٿيو آهي؟ ٻيو ڪجهه گهر اڄ مون کان، آئون توتي پرسن ٿيو آهيان، آئون توکي ڪجهه ڏيڻ ٿو چاهيان. وري به بوا جهول جهلي چوڻ لڳي، ڪنهيا! جيڪڏهن واقعي تون مون تي پرسن ٿيو آهين نه ته هن دنيا جا سڀ دک منهنجي جهوليء ۾ وجهه. ڀڳوان وري ٽيون ڀيرو چوڻ لڳو، ماتا! هي بوا! وري مان توکي چوان ٿو ته تون ٻيو ڪجهه مون کان گهري وٺ. ڀڳوان ته سڀ ڄاڻي پيو. پنجئي پانڊو هڪ ٻئي جي منهن ڏي ڏسن ٿا. ته هيتريون تڪليفون سٺيون آهن. اڄ ڪنهيو اسان تي پرسن ٿيو آهي ۽ ڪجهه ڏيڻ جي ڪري ٿو، وري به ماتا اهي دک گهري ٿي. تڏهن ڪرشن چوڻ لڳو، ماتا ٻيو ڪجهه گهر. چوي ٿي، نه هي ڪنهيا اڃا ئي واقعي جيڪڏهن پرسن ٿيو آهين ته اڃا به ڪي دنيا ۾ رهيل ڪويل درد آهن ته اهي مون کي ڏي، اهي مون کي ڏک ڏي. تڏهن ڀڳوان چوڻ لڳو، آخر تون دک گهرين ڇو ٿي؟ تڏهن ڪنتي چوڻ لڳي، هي ڪنهيا، هي ٺاڪر! منهنجي زندگيء جو انڀو آهي ته منهنجي مٿان جڏهن جڏهن تڪليف آئي آ، مان جڏهن جڏهن دک ۾ رهي آن، تڏهن تڏهن تون مون سان گڏ رهيو آهين، تنهن جي ڪري آئون دک گهران ٿي ته ڀلي آئون دکن ۾ هجان، پر مون کي تنهنجو ساٿ گهرجي، آئون توکان ڌار نه هجان، آئون توکان پل به پري نه هجان، توکان ڌار ٿيان، گنهگار ٿيان. هي پرماتما توکان ڌار ٿي وڃان ته گنهگار بڻجي ٿو وڃان، تنهن جي ڪري آئون توکان هڪڙي پلڪ جي لاء به ڌار نه ٿيان. سورداس وٽ ڀڳوان آيو آهي، ڀڳوان چوي ٿو، سورداس! آئون توکي ڪجهه ڏيڻ چاهيان ٿو، ڪجهه ڪونه گهري ٿو سورداس چئي ٿو، ڀڳوان مون کي ڪجهه ڪونه کپي. ڀڳوان چوي ٿو، آئون آيو آهيان، منهنجو اچڻ نشڦل ته نه ٿيندو. آئون توکي هڪڙو وردان ڏيان ٿو. تڏهن سورداس چوي ٿو، اي ڀڳوان! ٺيڪ آ، توهان وردان ڏيو ٿا، مون کي جڏهن ضرورت پئي، آئون اوهان کان وردان گهري وٺندس. اهو منهنجو وردان توهان جي طرف قرض ٿيو. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. تڏهن ڀڳوان چيس، ٺيڪ آ، اهو وردان تون جڏهن توکي گهرجي، تون مون کان وٺجانء. پر آئون آيو آهيان توکي ڏئي ضرور ويندس ڪجهه. ڀڳوان جو اچڻ، ڀڳوان جو درشن، تڏهن ڀڳوان ڇا ڪيو؟ پنهنجو هٿ سورداس جي اکين تي گهمايائين. ڀڳوان جي هٿ گهمائڻ سان سورداس کي نيتر اچي ويا ۽ هو سڀ ڪجهه ڏسڻ لڳو. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. ڀڳوان جو درشن ڪيو سورداس. ڀڳوان جي چرڻن تي ڪري پيو، زارو قطار روئڻ لڳو. اکين مان زارو قطار پاڻي وهي ٿو ڀڳوان جي چرڻن تي ۽ آنسو ايترا وهيا آهن سورداس جا، ڀڳوان کي چوڻ لڳو اي ڪنهيا! منهنجو جيڪو وردان آهي تو ڏي، اڄ وقت اچي ويو آهي، جيڪو تون وردان منهنجو تو ڏي رهيل آهي ني، اڄ اهو وردان پورو ڪر. تڏهن ڀڳوان چوڻ لڳو، آئون ته چوان ٿو تون ڪجهه گهر، آئون ته توکي ڏيڻ جي لاء آيو آهيان. چيائين، ها ڀڳوان، جيڪو منهنجو وردان آهي، مون کي هاڻ اهو وردان پنهنجو سڦل ڪيو. ڇا گهرجي؟ ڀڳوان چويس ٿو. تڏهن سورداس چوي ٿو، اي ڪنهيا! بس مون کي ٻيو ڪجهه نه گهرجي. هي جوڪي مون کي تون اکيون ڏنيون آهن، جيڪا روشني ڏني آهي، اها تون پنهنجي مون کان روشني کسي وٺ. تڏهن ڀڳوان چيو، تون ڇا ٿو گهرين؟ چئي ٿو، ها ڪنهيا! تون مون کان هي پنهنجي جيڪي اکين جي روشني ڏني آهي، جيڪي مون کي اکيون ڏنيون آهن، ان وردان ۾ اهو مون کان اکيون پنهنجون واپس وٺ. ڀڳوان چيو، ڇو؟ تڏهن سورداس چوڻ لڳو، اي ڪنهيا! هڪ ڀيرو هنن اکين سان تنهنجو درشن ڪيو آهي، تنهنجو ديدار ڪيو آهي، تنهنجي ڇوي مان پنهنجي اکين ۾ وسائي آهي، وري مان هنن اکين سان هن مايا روپي سنسار کي نه ٿو ڏسڻ چاهيان، تنهن جي ڪري مون کان هي پنهنجون اکيون واپس وٺي ڪنهيا. ڇا ڀاء آهي ڀڳتن جو. ڀڳوان کي چئي ٿو، ڀڳوان مون کان هي پنهنجون اکيون واپس وٺ. هڪڙو ڀيرو تنهنجو ديدار ٿي ويو نه، هڪڙو ڀيرو آئون توکي پسي وتو نه، تنهنجي شوي پنهنجي هردي ۾ ويهاري وٺي. ۽ ٺاڪر جا ڀڳت اهڙا ئي ٿين ٿا. جئي شري ڪرشنا. جئي شري ڪرشنا. جئي شري ڪرشنا. جن پاڻ وڃايو آهي. هڪڙو ٻيو ڀڳت پٺاڻ هيو. ڪالي خان سرائي دليء جو ڀڳوان سان ان جو ايڏو اننيه پيار ٿي ويو، پيدل نڪتو آهي ورنداون جي لاء. ٽي ڏينهن جو پنڌ ڪري پير پٿون ٿي پيا آهن. هيء هاڻي ڪلجگ جي ڳالهه آهي. جڏهن هو پڳو آهي ڀڳوان بانڪي بهاري جي مندر جي ٻاهران ۽ ڀڳوان جي درشن لاء اندر وڃي پيو ته ان کي اتي روڪيو ويو. ان کي مندر ۾ نه اچڻ ڏنو ويو. ته هي مندر جي ٻاهران ئي ويهي ڪري زارو قطار روئڻ لڳو ۽ گوپال کي پڪارڻ لڳو، اي ڪنهيا! آئون ان يوگيه به ناهيان جو تنهنجو ديدار ڪري سگهان. جئي شري ڪرشنا. ٽن ڏينهن جو بک جو ان کي احساس ڪونه هيو. پنڌ جي پيڙا جو ان کي احساس ڪونه هيو. ان کي درد هيو ته مون کي پنهنجي بانڪي بهاري جو ديدار ٿئي. اچڻ جي ڪري به پنڊتن ان کي روڪي ڪري ٻاهر ويهاري سگهيو ته تون لائق ناهين اسان جي مندر ۾ اچڻ جي. ڀڳوان جا پٽ بند ڪيا ويا، رات ٿي وئي. هي دروازي جي ٻاهران رات جو ڀڳوان کي ڏورا پيا. اي ٺاڪر توکي احساس ئي ناهي اسان جو. ڪٿان اسان پنڌ ڪري آيا آهيون ۽ تنهنجا هي جيڪي پنڊت آهن اسان کي تنهنجو درشن.